Were çûn nayê pêşî. Daysîna. Çi na were were. Were were were. Were were daysîna were. Li sê meha heşt heta roja îro însanekî nebûye mehkemker, neçûye mehkemekê tên 12,000 ji ser navê Êzîdxana Delal bûne êxsîr li destê hovana da rojekê ji rojê Xwedê yek nebirine mehkemekê yek idam li ser însanekî derneketiye îro zarokekî Êzîdxanê li Kembada li vê rizîlalê de li vê birîndariyê de heqê me em heqê xweş her cîhanê dixwazin heka îro heqê edamê li ser navê Êzîdxana Delal li ser zarokekî Êzîdxanê deranîne. Ma û meşa me û gotinê me jî ji ber vî xortiya Xalid î Êzîdiya Xalid serhevda me hemaya Xalid sim'a me hemaya heke evro المحكمة آنينا وجنايات هكا ادام كنا حتى شقت الموت افتشت الرفض افتشت كيرناي افتشت باطلين في كل كده كرين دليلات اثبات ان با مالا كرك با محاميات كرك ام الفدري وفي مشيت دنگي خود كينين هم ازديا بفرق جداي اجمل سي روحاني على الديني واجتماعي وسياسي وهر مسؤولك ازديا اف بربيني افرو كوريويا وافرو سرهفتاويا وسمعاويا. سال الحبس ده بسوج بسبب ونسر تشتكي هاتي قرتين هزارة إنسان داعش انها الحكومة العراقية الحكومة إقليم كردستان الحبس ده هن وإثبات السر وشهد السر عدام ناكرنا عمري عدام شكل نهاتا. حاكمك عمري عدام إشخاص شمو رداني أو حاكم يا داعش يا يدافع عنديا يا أو حاكم جنا حاكم عدالة. أب إنسان كهاتيا بيدري أب إنسان كهاتينا بيدري وهاتينا كشتن كي زالي أشعالك ما هاتينا كشتن. بونا کن بونا ود ممنون خور و جانت ازدیا اچ خلک شنگال خدا وتک د بسکرینه ابروهون برای خو خالد رسکنین لأن ظلمة قام زين وخالد هذا كرن أم مقابلين محكمة شنقال على أساس جهة عدالتها ولو عدالة ما العراق هميدة ندي مع عدالة العالم هميدة ندي. شاغي قيجو جينا ما هاتين اقتصاب كرن وهاتين فروتن. على شش هيبة حكومة مركزي قشتي شنقال براستي وقت من سري في جاي محصور بس غيري أسمان ما تشتغل دي ما تقول خديو فرض القانون شيء على ما عراقي بوسني أبدو سالة تقريبا شش ما فرض القانون شيء وشنقال ده حتى أنها خطوة كان بيش ده نجونا براستي بشتي شش هيبة خلال شش هيبة بري حكومة مركزي دعمها ما تكر الشش هيبة وفردا آيات قلبية بالعكس. أزد بهنم أزدنج خود كهن الدنيا وعالمي وإنسانته وبرلمان أوروبي اتحاد الأوروبي الدنيا وعالم هم زانبه.